بردنی بسم اللہ الرحمن الرحیم بردن بادشاہ طبیب غیبی ذرا برسر بیمار بردن بادشاہ طبیب غیبی را برسر بیمار بودل بادشاہ غیبی طبیب ذرا بیمار خواتا قصہ رنجور رنجوری بخوان بعد ازادر پیش رنجورش نشان قصہ دا بیمار و بیماری ورطا ہوئیلا طبیب تا مخی ورطا بیمار و دا بیماری قصہ ہوئیلا پس تاغینے خواد بیمار خپلتا کینا شان کینا حدثا پیش رنجورش مخی دا بیمار لاقت نے بادشاہ کینا شان کینا بوئی تلتے گئے رنگ رو و نبض قرور بدید ہم علامات الشمس باب الشنید رنگ دمخ رنگی رو رنگ دمخ و نبض او نبض رگ تلاس قرور کی خواہ و قتل قارورہ کی خطہ ٹیسٹی یعنی شیشہ کے بولیو کی یا پائے کس مخصوص شئی نوا چاہیے مخصوص گوٹی گوٹی کیا چاہیے پائے کس سے تغیر راجی نظر بیماری بدل گئی نہ ٹیسٹ پخوا زمانے کے متیازو نہ میں کہو متیازو کی بھی مخصوص شئی نہ چاور نہ ہوئی سر پتر گئی دلے چاہیے دا بیماری دی یا فلان قارورہ او قتل نبض او قتل و رگ مخ رنگ نم بدلے گی سب بیماری دا ٹولو قتل ہم ما علامات ہم اسباب الشنید علامات داغی اسباب داغی مورد دیشی کو مزین کے اسباب وغیو تم خضر و علامات تبی اثار پتو خضر گفت ہر دارو کی شاکردان آ عمارت نستوی را کردان یہ طبیب ہوئے ہر دارو چې دوی کړي دي د دوی واره چې کوم علاج معالجه او دوی ور کړي دارو دوی دوی هغه عمارت نو ورانی کړي دا هغه خف فساد کړي خیس مریض بیمار کړي تعمیر نه کړي بے خبر بودن دا حالی دارو استعید الله مما یفترون یہ خبر دا طبیبان حال باطن نہ باطن کی سب بیماری آگئی پتہ ورطا نو استعید اللہ مما یفترون یہ ٹول دروغ ہوئی کہ دا سبب تے دا بیماری آٹو تید رنج و کشف شد پروین حفت لیکن پنہا کرد با سلطان ویلی دا بیماری مرض یعنی داوی مریض مرض اندازے ہو لگا والا تید بولی دی اندازے ہو لگا والا وہ کشف شد پروین حفت او خکار شاغتا آغبات نے نحفت پٹ راز یعنی تو بیماری کا بنیاد پر چپٹ راز ہوا معلوم شا لیکن پنہا کرد با سلطان گفت لیکن پٹک کو اور بادشاہ تے منوے چردی مریض بیماری بنیاد سے آئے تو معلوم شو وہ بادشاہ تے منوے سکا علاج معالجہ کی شرط چیزا با لا فزکار کہنا کسی نے کی بادشاہ تے منوے پنہان پٹکول رنجش الصفراء والسوداء نبود بوئی ہر حیزم قدید آیت سے تو بیماری آغو صفراء و سوداء نوا یعنی اخلاط اربعہ دی صفراء سوداء وغیرہ دید سے اتوالی دو جنی بیماری دی منتقی پا بنیاد نوا بوئی دا ہر یو لرگی ظاہری کی دا لگی نوا بس لرگے اسی دا لگے کی پتولی دا کم لرگے دے دا مریض تا حال نرتا پتو لگے نا چرد بیماری صدا دید زاری شکو زاری دلست تن خوشستو گرفتاری دلست اولی دا غدا جڑا دا وجن زاری جڑا تم ہوئی زاری بیماری تم ہوئی ویلی دا بیماری دا غنا یا دا جڑا دا غینا کو یعنی کہ او زاری دلست بیمار دھڑا دے دا بیمار دھڑا بیمار دے دا غن دے
ظاہری بیمار نہ دے. تن خوش است وہ گرفتار دل است تن خوش تے روغ دے اسے روغ دا گرفتار لڑے چا سر متعلق تے مطلب عاشق دا چرت اور انہیں فراق معشوق لو فراق راق لے نہ گرفتار دل لے. عاشقی پیزاست ازاری دل است بیماری جو بیماری دل. عاشقی ظاہری کی ظاہری دڑا ان رچ جاڑی کرے یو ظاہری جڑا چھوچے طبیب پوشی دڑا جاڑی دا تغ بیماری. عاشقی پیداست ظاہری کی ظاہری دل لا نست بیماری جو بیماری دل نست بیماری پشان تر بیماری دڑا دا زان قسم بیماری دا او دے پشان نور ندی. علت عاشق سے علت ہا جداس عشق استا انتقال. علت عاشق بیماری عاشق نور بیماروں جدا دا عشق استر لا بے اسرار خداس دا عشق بیماری دا اور نور میں جدا دا دادا سے حقیقت لری چکلا حقیقی عشقی نو استر لا بھی دا اسرار خدا دا اس انتقال حقیقی عشق طرف عشق الہی یعنی اغیر اسرار الہی منکشف کی. استر لا پہ لکی دا مخصوص شعر ہے تصوب چیزا فلکیات و ملکیات و کسب کی دا وہ سر پورا ہی ہے استر لا بھی اور سر بھائی سر افلاق سیر حرکت معلوم ہے استر لا وہی عشق استر لا دیتا اسرار خدا دا بیماری بھی. عاشقی گرزی سر و گرزا سرس ساقبت مرا بدا شارح پرس. شقی گردی سر و گدا سر بالآخر منگر او بادشاہ طرح بردے یعنی محبوب حقیقی ترسون کے دے قرب الہی ترسون کے. زی سر دے سر نہیں یعنی عشق مجازی عشق مخلوق. آغا سر نہیں یعنی عشق حقیقی عشق الہی ہر در بچی اللہ ترسے. دا دویم خبرہ ذات سر استا بل سر نہیں یعنی عشق حقیقی عشق الہی دا خزائر خبر ہے اللہ تموسل لے اللہ ترسون کے خدا بل خبرہ دے سر عشق مجازی عشق مخلوق دا سنگ موسل لے دا موسل فی الجملہ دے ارچہ پارا نہ دے دا مخصوص خلق دا پارا موسل کا زیدلیش مخصوص خلق دا پارا عارفین دا پارا موسل کا زیدلیش. دا عشق مجازی راشی او سڑے عارف تے فوراً دی په سبب فوراً انتقال نشي عشق حقیقی دا سبب وګرځي. الله جل جلاله مخصوص صورت خیسو صورت پیدا کړي نو خالق پا څومره جمال لري انتقال بل طرف ته راشي. خدا له خاص خلق مبارک راځي عام خلق ته د اجازت نشته خطرناک شي او په دې مختصر پاتې شي په دې مختصر پاتې شي ماده محبت ته ماده باندې مختصر پاتې شي. دا فی الجملہ دے مخصوص حق الپارا قیود دی بگے سڑے عارفی او بیا دا عشق باز مخلوق چکم جواز حدود دی اگی کی دن نہیں جواز حدود نبار نہیں شرطون دا جواز کی دن نہیں ملاغین انتقال رضی عشق حقیقی. ہر جگویم عشق را شرح و بیا جو عشق قائم خجل و عشم کا سمر چویم عشق را شرح و بیان سورج رضا بیان کون ازمر غٹ حقیقت تے چھے سمر رضا بیان کون کلچ حقیقت عشق تراشم یعنی عشق کیفیت عشق تراشم یعنی اصل حقیقت و وجدانی کیفیت خجل باشم اجان نو پشیمان شم داغی دو جنا زگر چھ اندازہ دوشی چھ ردی حق شرح میں دا کڑے نہ دے سمر جو بیانوں کو مکم ہو جو ردی حقیقت تراشم یعنی وجدانی کیفیت تراشم یا خجل شم حق بیان میں دا کڑے نہ دا سی حقیقت لری. مطلب دارے جدہ وجدانی امر دے دا پا بیان پا تقاریر و مقاریر سمجھتا نہ رہی حال لے حال لے حال لے چاہتا دا حال حاصل شی اگر پی پوئی حال حاصل لینے وڑیر غٹ تقریر موشو اس پتن لی گرچہ تفسیری زبان روشن گرس لیکن عشقی بے زبان روشن درس گرچہ تفسیر زبان
روشن گردے روشنی چاہیے زبان بیان روشنی چاہیے وضاحت کی عشق بے زبان یعنی اوجدانی حقیقت روشن ترس ٹول کے زیادہ روشن دے نور دے سمر بیان کے روشنی تو نور واچولا وہ جو نور ذات تو متوجہ شو نو آغا روشن تر دے بیا اے مثال ٹول کے زیادہ بیان نور واضح کی نا سمر نور تو مخ کی سمر واضح کی چو قلم اندر نوشتن میں شتاب چو با عشق آمد قلم بر خود شگاف کلچ قلم لکلو کی منڈ کولا یعنی قلم تیز روان لکلی دے مختلف مضامین کول شو با عشق آمد کلچ عشق درجی تراغ قلم ندی لکلو دا قلم بر خود شگاف مات شو بر خود پکی زائد تے قلم مات شو یعنی خط نے دیکھ لیر دے بیانو کی عشق کی مراد چو سخون در وصفی حالت رسید ہم قلم بشک سلون کا حضرت علی فلچے خبرہ وصف دے حالت تو رسیدلا یعنی حالت عشق قلم مات شو کاغذ مشلی دریدن اشلی درتے لگی دا خو زبان یہ وضاحت پورا نشی کولے قلم وضاحت نشی کولے طاقت میری عشق حقیقی اور اس عقل دریم عقل پاتی شو عقل در شرح شو خردر گل بخوف شرح عشق و عاشقی عشق گفت عقل پا شرح عشق کی پشان تا خرد در گل بخوف خور کیو دشی خط کیو دشی یعنی پا خط کی دا سی اول خری چیر پاسی دنیا با کیو دمشی گل بخوفت خط گل خط نو عقل با گیا مخبی پا خط گل خطی شرح عشق و عاشقی یا مشقو شرح دا عشق و عاشقی دا خبر عشق ویلیشی یعنی دا وجدانی امر دے دا عقل بقل شرح عشق عشقی حقیقی مراد آفتا بابت دلیلی آفتا مثال پیش گئی گل دلیلت بایدت ازوے رومتا نور راغلے دلیل لنور را انور دو ثبوت و وجود پر دلیل پیش کول تو ضرورت ہے انور اخبر دلیل لے کر دلیل دل بکاری دلیل البایت دلیل بکاری تعالی دلیلت کی تارخ تھا ازویرو متاب ندیر مخباڑا انور تو گور مختب ماڑا تو دلیل لے اقبال اللہ طرف اشارہ دے شکل واڑے دا حقیقت واضح اقبال اللہ کا ازوی ارسایا نشانے میں اردا اگر دے اصل کی شیر دو وجروں گاف خطر شے ازویر دینور ظاہری نا ار یعنی اگر سایہ نشانے میں دہت سورے نشان ورکی مطلب یعنی سورے شتا نور پس بکل کے دلے سورے مشتنو پتر کی بر نشتا نو لدینا سایہ نشان ورکی ظاہری نور نا شمس ہر دم نور جانے میں نور حقیقی ہر دم نور روح ورکی التفات تے یعنی پزمند ذکر شمس کی ذات حق طرف اشارہ یعنی اللہ جل جلالہ اور ہر وقت کی نور جان ورکی روح تو نور ورکی شمس ہر دم نور جانے میں نور تو روح ورکی یعنی سوری موری پہ کندر ایسی سوری موری پہ کندر ایسی نور سشے نور عجز دے سشے راشی حائر شی وی نور التا نہیں سوری پریوزی نور نہیں اثر عجز دے نور خو حق تعالی حقیقت آغا تاسی شان نہیں سایہ خواہ بارت تو راہم چو سمر چو برائے شمس انشق القمر سایہ خوب راولی تالر پشاندر قصو افستان کے خلق کسی کئی کہ انہوں نے سرزان خوب راولی سمر دے قصوت و اذا سورے انور دام خوب راولی پشاندر قصو غفلت پیدا کی غفلت نور غفلت پیدا سورے نور غفلت پیدا خوب دوت بیا انتقال شو برای شمس بیا چې کارشي نور سپوږمۍ اوښلېږي یعنې بیا نه ښکاري
بے انتقال ہے. سو مطلب یعنی اللہ جل جلالہ ذات حق په مقابله کې دا ټول هر څه کله دم دي. انشق القمر دیو جن الله تعالی تجلی په کوم شی وشي هغه دا قدم ګرځي ټوکړي ټوکړي ګرځي. جعله دکا خود غریب در جہاں چو شمس نے شمس جہاں باقی سے پورا ہم سنے دا خود بیا زید خود دا انوار دا غریب مسافر په جهان کې بشانت انور شي. انور مستقل مسافر دی دا ټهراو نه کوي مستقل ګرځي. انور په شان مسافر بل نشته. نور بل سړی انساني مسافر یو ځای کې شپو کې ټهراو شي آرامو کې د مستقل ګرځي مستقل مسافر. وہ مسافر په جهان کې انور په شان نشته. اس مقابلہ کې شمس جا باقی سے پورا شمس جان زاد حق طرف اشارہ باقی دی پورا یعنی کہ اورا شاغل جنب پرون نن پرون کې ناراضي زمانے نو پاک ته حالات پاک پنور دن پرون راضي نن پرون او ذات حقیقی طرح اورا امسنے پر امس نشته. شمس در خارج اگر چه هست فرر مثل او هم دوام تصویر اگر نور په خارج کې اگر چه یو دا نور خارج کې یو دی ولی په تصور کې بلا شي نورونه ذهن کې راوستي شي مثل او مثل لاغه هم دوا تصویر کر هم طاقت لري تصویر کول او ذهن کې راوستلو بلا شي نورونه ذهن کې راواله تصور کې راوستي شي. لیکن آ شمسے کی شک مستش اسیر نبودش تر زین اندر خارج نہیں لیکن آ شمس چی شوے دے مس داغے اسیر عالم والا افلاق کو تاثیر بھی یعنی افلاق چی حرکت کئی گا نا زیادہ عشق الہی و بنیاد بانی یو قسم رقص کئی اگے جنا خوشحالی کی حرکت کئی اگر شمس شد مستش اشیر شمسی نور کی شد چی شو شم مستش مستا و اسیر علم والا نو اغزات حقیقی نو بودش نوی داغل پارا پا زین کی و خارج کی نظیر یہ نوی زین کی مثل نشب تصور کی درے. اس اللہ جل جلالہ ہر مشابہات نبالا تر او دا ہر تصور نبالا تر ذات حق تعالی دا ہر مشابہات نبالا تر ہر تصور نبالا تر در تصور ذات اور گنج کو تا درائے در تصور مثل تو تصور کی ذات تا غلرا زیدل چڑھتے دی پو چڑھتے دی پو یو کلمہ ندد یعنی نشتا تصور کی نزیگ تصور نبالا تر دی تا درائے چراشی تصور کی مثل لاغے تصور کی ذات تالار تصور نبالا تر دی تصور کی مثل چراشی شمس داوز بل نور طرف سے انتقال اخبل پیر ذکر گئی اس شمس تبریزی کی نور مطلقز آبتابز دوز انوار حقز شمس تبریزی چی نور مطلق تے نوری کامل لے اردغا پیرو او دت راز د توحید خود لے آفتابز دوز انوار حقز آفتاب دے او دا انوار دا حق تعالی نہ دے انوار دا انوارات دا حق تعالی. چو حدیث روی شمس الدین رسی شمس چارم آسما در سر کشی شمس سے چارم آسما سر در کشی کرچ خبرہ تو مخت شمس الدین رو رسید رہا یعنی پیر شمس الدین شمس تبریزی دا خبر رالا دا ذکر راگے نور دا سلورم آسمان سر راخ کو یعنی سر پٹ کو یعنی شمس الدین تبریزی رحمت اللہ علیہ ذکر شراغے نور چی پسلورم اسمان کی دیم سر پٹ یعنی حیات ہو جنا مقابلہ کی انور میس نہ دے مطلب سر راہ پٹی مشہور دا چنور دا زیل پسلورم اسمان کی اس سے کوئی شمس چارم آسما سر درکشی دین سر پٹ واجب آمد چونکہ مردم نام ہے وہ شرح کردن رمز از نام واجب رالا کلم میں ووڑ نم داوا میں واغس واضح قول یو راز تے انعام داوا داغ چک مانی کم احسان و انعام دا یو راز کارک ای نفس جان دا منم مرتا فتاس بوئی پی راہانی یوسف یا فتاس تی وقت کی روح لمن میں رات وقت لیدا
روح میں لمن ان وقت لیدا سو مطلب یعنی مستعد دے روح میں لمن ان سو مطلب یہ روح مستعد کڑے استعداد راکے پیدا کڑے سڑے سکار کئی سشیر تیاری کی انہوں پینسی روچے دی کی لمن روچے دی وقت کی روح میں لمن ان وقت لیدا اور یعنی مستعد کڑے ہم دی روح بوئی فی راہان یوسف یاست بوئی قمیص یوسف مندل ہے یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام نے قمیص بوئی محسوس کو روح دیناش مستعد شو تشبیہ مراد کس برائے حق صحبت صالحہ بازگو حال ازا خوشحالہ کس یعنی کہ اس چیز وجہ حق صحبت تو سو کالو اغسرم سو کالو صحبت تو وقت ارشد بازگو وایا روح و ماتوائی چیز وجہ حق صحبت تو سو کالو بازگو بیا وایا سحال ازا خوشحالہ حلقے خوش اوقاتنا تا زمین و آسما خندہ شود عقل روح دید ست چندہ شود جو پارچ اسمک و آسمان و خندہ شی دا غراز ویلی شی نوراز توحید نظمکان آسمان و خندہ شی عقل روح دید ست چندہ شود عقل و روح او سترگی سلچند شی انسان خوشحال شی نو وطنے ڈبل شی گفت میں دو روح تازہ سب داخل روح سر مخاطبہ کی روح تے مطالبہ کرنا جو اس تغراز ہوا ہے تے وصور وزر پیش کی روح تا گفت میں دو روح تازہ حبیب ہم جو بیماری کی تو رست دے ماورتوی روح تا لرے غوزی دلے دا حبیب نا یعنی پیر سے ابنا حبیب کے پیر سے مراد ہم جو بیماری کی بشاندرہ بیمار چھ لرے دے طبیب نا لا تکلفنی گفتم اے دو روح تازہ لا تکلفنی فإنی فی الفنا کلت فامی بلا وسیطن ما مجبور کو عزم فنا کیا ان نشم ویلے کل استڑی شوی زما فام بلا وسیطنا احسائتنا نشم کو لے پاوا کل شیء قاله غیر المفیق ان تکلف و تسلف لا علی ہر شیء وہ غیر مفیق زبا ہوش کرے غیر مفیق غیر مفیق بے ہوش تو غیر مفیق ہوا تکلف مو کی تسلف اور لا پی ما پی مو کی لا علی خان نامناسبی ہر صلاح پی ما نامناسبی ٹول ہر چی میں گو ید موافق چو بود چو تکلف نہیں کنا لائق نمو ہر چی سوائی دا غیر مفیق موافق کلکی دلیش ہر چی میں گو ید موافق چو بود اور ہر چی دیوائی جی کل آغا موافق نوی چو تکلف نہیں کنا لائق نمود پشانتا دا بناوٹ دیر زیاد نالائق کاری یعنی جی کل آغا موافقی نو دا بناوٹ پشانتا بدخ کاری چو تکلف شاندر بناوٹ دیر زیاد نیک دیر زیاد نالائق سے منچ گویم یک رقم ہوشیارنے شرح آیاری کی آرا یارنے رمز دا پیر سیب چون آراز توحید ہو نو اس اگر راست ربط انتقال وہ عزت چی ویم خبری کوم منچ گویم دا بسویم یک رقم ہوشیار نے یو رگ میں ہوشیار نہ ہے یو رگ میں بخود کے نہ دے یو رگ بخود کے نہ دے وسویم شرح سنگ بویم زو شرح آیاری کے آرا یار ریس شرح دا غیار شدا غیر پر یار نشتا شرح دا غدوس شدا شریک نشتا نو آیاری کی آن یاری دا ذاتی حق مراد دے او آن را یار دے دویم یار نا شریک مراد دے ناغ شریک نشت شرح آیارے کی منچ کو سنگویم شرح آیارے کے آیارنیس یک رقم دورسو کا یک رقم ہوشیارنیس زکر یو رقم میں بیدار نہ دے یو رقم بیدار نہ سنگ بویم شرح آیارے کے آیارنیس راس تراغی پیشاروں کے راس کارا خود سنا گفتن جمنتر کے سناس پخپلا سنا خود سنا گفتن دا خود زائد دے سنا ویل دا غزات حقیقی ترک سنا دے سنا وے سنا وے تر سنا وین کے شی فائل شی مخبل وجود دی مخترا وستلو دا غزات حقیقی مقابلہ کی وجود دے چنشت خودی لتا مخترا سنا گفتن ترک سنا شوا سنا گفتن ترک سنا شوا
خود سنا گفتن لمن ترک سناس کی زکه چې دا سنا ویل دلیل هستی ستا دی، خپل هستی دلیل دی وجود او هستی خطا سو خپل هستی دا هستی په مقابله کې خطا ده، هستی خطا است. نو دا وځه بس کوو او دلیل هستی جوړي او هستی خطا ده، هستی حق ده. شرح هجران و یخونی جگر ای زما بگزارت وقتی دیگر شرح دی ہجران. ہجران نو مراد دی دلتا سالک چی عارف بھی نو آغا پہر دی سلوک درجات چی نو دا غیر منتحی ختمیتون کی نو ہر درجہ کی فراق دا اللہ تعالی را محسوسی. ہجران دا اطلاق دا درجہ بانے ہجران نے اطلاق کرے خون جگر و تبویلی تکلیف دہ کیفیت ای زما شرح دی ہجران اور یہ خون جگر ای زما بگزار عشق یہ دے زما پریگ دوا بل وقتا یہ زما بگزار دی وقت پریگ بل وقت. اب دا روح تے جواب ورکو روح بیا رتوئی قال اطعمنی فانی جائع فاعتجل فالوقت سیف قاطع خوراک رکباتا یعنی ضرورت بھی دے اور تو دغراس کر کو تو ہو گئے مردا انی جائز ہو گئے فاعتجل فجلتی گوا وقت سیف قاطع دے تورا کٹ کو ان کی سو مطلب یعنی وقت چیز عمر تیری عمر دل کٹ گئی تورا. صوفی ابن الوقت باشد اے رفیق نست فردا گفتنا شرطی تر. صوفی ابن الوقت اے رفیق ابن الوقت دا صوفیہ و اصطلاحات کی اصطلاح ابو الوقت ابن الوقت. ابن الوقت اقدوی شاہ ابن الحال ابن الوقت اقدوی شاہ مقلوب الحالی سو مطلب چھ باطینی واردات و کیفیات تراشی نو بقابو کی غرصہ دریشی و زہار دیوش فضانی قابورانشی زہار دیوش فتح ابن الوقت مغلوب الحال اور بعض کرام غیر اختیاری طور کرامات و اظہار دیوش اور بعض صوفیہ غیشہ واردات غیبیہ انوارات غیبیہ کیفیات غیبیہ اللہ تراشی دماندی راشی مخصوص کیفیات کرامات و قابو کو ساتریشی اظہار و نکڑیش یعنی دا غٹت ابو الوقت غٹت درجہ دا زان خمو کی ساتریش اور ابن الوقت زان قابو کو ساتریش. صوفی ابن الوقت باشد اے رفیع درجہ کے اے رفیع نست فردا گفت نہ شرطی طریق ندی سبا ویل د شرط طریق سلوک نہ یعنی تاخیر مکو نقد کار کا ہر سلوک نہ خلاف شرعی نسیا کے اسلام کو سبا کو فردا کو ندی سبا ویل یعنی سبا خبر مہر کا جو سبا حکم دا ویل ندی از شرط طریق شرط طریق تو سلوک نہ یعنی نہ کے خلاف تھے نقد کار کا اسرت ہوا ہے. صوفی ابن الحال باشد در مثال لا جواب سوال کے صوفی لا خود قاتو پرواہ نہ گئی یو ذات حق سر تعلق بس تو تیر شولار حالات تیر رال اس توجہ نہیں دی ابن الحال ورته ولي ابن الوقت ورته ولي وہی دا مثال کی ہوئی صوفی ابن الحال باشد در مثال گرچہ ہر دو فارغ نظم مثال ہر شیخ دوڑا ابن الوقت ابن الحال دوڑا په دې بات چې دو تعبیر کړي هر چې دوڑا فارغ دي د فارغان د فارغ دي ازما ہو سال ما سال یعنی دا غسر تعلق نہیں. تو مگر خود مرد صوفی نہیں ستی نقد نسخیزن نیست تو شاید مرد صوفی نے یہ نقد لرا د نسینا پیدا کی نیستی یعنی نقد شی چې سبا ته واړی نو سبا به شاید اونې شي نیس بش نقد لرا د نسینا پیدا کی نیستی نقد لر نیستی پیدا کی دنا نسینا اسے کو دا بیا دے جواب ورکی روح تا گفتم سوشی دا خوشتر سر یار خود تو لزم نے حکایت گوشتا ما ورتو ہوئی پٹ بہتری سر دا یار یعنی محبوب راز دا پزمند بل قصہ کی راوستل پکاری دا ڈائریکٹ نہیں پکار صراحت نہیں پکار خود تو تخپلا پزمند یو قصہ کی وقت کیے دا اشترا باشد کے سر دلبارا گفت آیت تر حدیث دیگر بہتر دائی سر دا محبوبانو راشی پا خبر گفتایت کوئی ریشی در حدیث دیگر پا خبر نورو کے بزمند نورو گفت مکشوفو برہنا بے غلول بازگو رنجم مدی بلفظ روح ہوئے کلاو او برہنا بے خیانتا باز کو را دو آیا رنجم مدی تکلیف پر آکا اے بالفضول اے بکواسی بالفضول بکواسی تو ہوئی فضول والا بازگو اسرار رمز مرسلی آشکار آوے کے بنا ذکر دین بیارا تو آیا اسرار اور رازون دا پیغمبرانو
آشکارا به اخکارا و خی آشکارا به کی پنہا ذکر دین کارا خی ذکر د دین کا پټاو ذکر د دین خو پټ خی اخکارا خی ارشاد پتولی پرد بردارو برہنا گو کہ من میں نگنجم با سنم در پیران پرد بردار پرد اچھتا کا برہنا بلا ہوا ہے کہ نزگم محبوب سرا سنم محبوب در پیران قمیص کی سواد لوا ان قمیص واسطہ نہ قبل ہوا گفت مرا ریا شوت ادھر آیا نے تمہاری نے کنارہ دے میں اور تو ایک آزیشی آغا خخکارا برہنشی در آیا ان غراز نو نہ متپاتشی نہ مترب پاتشی نہ منز پاتشی عرص ختم شی آرزو میں خواہ لیک اندازہ خواہ لیک بدا باب کی غلطہ با اندازہ نہ دے لیک اندازہ خواہ با غلط رہا اندازہ لفظ آرزو میں خواہ لیک اندازہ خواہ تم تقاضا کوا خوب اندازہ کوا بھی اندازے نے زیادہ مکوا بر نتانا کو ہرا ایک بر طاقت مل رہی غر لرا یو پانا دواخو یعنی پہ یو پانا دواخو مانے غر کیے دونوں برداشت کلیش تو پانا دواخی سنگ باغا برداشت کلیش بر نتابت طاقت مل رہی کو ہرا غر لرا ایک برگی کا یو پانا دواخو اندشی برداشت کلی غر لرا یو پانا آفتابے کزوے عالم بھرو اندکے گھر بے شاید جملہ سو مثال گورا وی انوار چې دا غینه د عالم روشن شوی دی نور راوخي عالم روشن شي نو اند کې ګر پیشات ک لګم رانیزدي شي جمله ارسب وسیږي بس داخل انوار د مخلوق نور دی او ذات حقیقی دا غي بارک څنګه وې څنګه خبر وکي تا نه گردد خود لی جا نه جها لب دوزو دی د بر باندې پرچو نگرزی وینا دل جان جہان اڑا دا روح دا جہان یعنی جہان تبانش بنیاد دا جہان تبانش دل جان جہان اڑا دا روح دا جہان یعنی بنیاد دا جہان تبانش ونگرزی خون گرزی دل مراد تبکی دل دیر پرچو نگرزی وینا اصل کدا سے تا نگرد دل جان جہان خون پھر پرچون گرزی دل جان جہان وینا یعنی تبانش جہان جان جہان تبانش یعنی بنیاد جہان تبانش دے د پارا چی بنیاد جہان تبانشی سو کا لب دوش شنڈے اگانڈا ودید بربن نظر بن کا دیو کے سمو آیا فتنہ ہوا شبہ خون ریزی مجو بے شزی شمز تو ریزی مجو فتنہ او فساد او خون ریزی تبائی مطلب کا مجو جاد جستن ہے مغاڑا بے شزی زیادت دینا شمس تبریزی متعلق مطلب کا داغد اسرارون زیاد مطلب کا ای نظارت آخر از آغاز کو رو تمام یہی حکایت پاس کو دا کی سچ دے دا خبرہ دا اسرار دا شمس تبریزی اسرار توحید دا آخر نلری بیار سر شروع کا یعنی قصہ طبیب و رنجور رو تمام یہی حکایت باز کو تمام دے کسی بیا ہوا ہے بیا کسی شروع